آئے۔ عقل مار کے آہدن معصومہ جاڳ، بابا ملݨ آئے۔ تونسے آلیاں اٹھدی آئی ہے، آہدی ہے سجاد بابے دا سر میݙے رسیاں آلے ہتھاں تے رکھ چا۔ دھیاں آلیاں دھیاں کوں مدت بعد پیکے ملݨ آوین، دھیاں حال ونڈیندیاں ہن۔ اے جو ڈھیر ݙیہاڑیاں بعد پیو ملݨ آیا ہے، پیو دا سر چایا ہے۔ آہدی ہے بابا تیرے ٹرݨ دی دیر ہے، تیری بھیݨ دی چادر لہہ ڳئی۔ آہدی ہے بابا تیرے بعد جیں تینوں ماریا، او تیری دھی نوں مریندا۔ سارے دا ماتم کریں۔ آہدی ہے بابا تیرا قاتل میرے در لہا ڳیا۔ آہدی ہے بابا ارمان ہے منگے ہا، میں آپ لہا ݙیواں ہا۔ او جیڑھا ماتمی ہے، آہدی ہے انج لہائیسوں میرے کناں دا خون نہیں رکدا۔ جے سر ݙکھی تاں معصومہ دا ماتم نہ کریں۔ آہدی ہے بابا ہک درد ہے جیڑھا مینوں نہیں پیا بھلدا۔ اے 9 صفر شیخوپورہ، مرکزی امام بارگاہ کلاں، میں ایہو وین کیتا ہے۔ بھائی عمران کاظمی کھڑے ہو ڳئے، نیٹ تے مجلس موجود ہے۔ آہدن نالین عباس، ہک وین میری طرفوں ہی کر۔ میں آکھیا بھائی جان حکم کرو۔ عمران شاہ جی آہدن نالین عباس، حسین دی دھی آہدی ہے بابا، بابا تیری قسم ہے، اتنے میری زندگی دے ݙینہہ نہیں جتنے تماچے تیرے قاتل مینوں مارے ہن۔ بابا مار کے آہدا ہئی غازی بلا جیڑھے مار۔ ہتھ پکڑو بھیا دے نال۔ سارے دا ماتم۔ یا حسین۔ نوکراں، نوکراں چاچا میں بڑے حوصلے نال کھڑا پڑھنا، میں ماتمیاں دے جذبات ویکھ رہیا۔ حسین آ تے کوئی ہور درد سݨا۔ آہدی ہے بابا ݙو درد ہن جیڑھے قبر اچ ہی رویسیں۔ حسین آہدے معصومہ کیڑھے درد؟ آہدی ہے بابا درد کربلا دے ہن، شام دے نہیں ہن۔ حسین آہدے رلی شام اچ ڈھیر ہے، درد کربلا دے کیڑھے ہن؟ کوئی کہیں نوں نہ پکڑے، ماتم جیویں دل آکھے۔ حسین دی 4 سالاں دی زخمی دھی دی مکاݨے۔ تونسے آلیا، آہدی ہے بابا پہلا درد عباس دا قاتل، او ساݙے خیمیاں وچ ٻہوں دیر کھلا۔ تاری آمن دائی تیرا گھن ڳیا ضامن۔ سر ݙکھدا ہی تاں نہ رو، معصومہ دا نہ کر ماتم۔ تیرا گھن ڳیا وارث، ہائے او برقعیاں دا او طنزیہ پچھا۔ پڑھاں یا چھوڑاں؟ ٻولو، ٻولو، بانی مجلس پڑھاں؟ انہاں ماتمیاں دی حالت ݙیکھ، پرنس میرا پڑھاں، سید پڑھاں، نوکیا پڑھاں؟ آہدی ہے بابا درد ایہو ہے، شام غریباں دی رات، عباس دا قاتل، او ساݙے خیمیاں وچ ٻہوں دیر کھلوتا۔ اڳلا وین اوکھے، میں ماتمی زخمی ہوندے ݙٹھے انہاں سطراں تے۔ نوکر ایہو پڑھاں؟ آہدی ہے بابا چاچے عباس دا قاتل، او میرے خیمیاں وچ ٻہوں دیر کھلوتا۔ بابا درد ایہو ہے، طعنہ مار کے آہدا ہئی تہاݙا گھن ڳیا ضامن۔ ہائے او برقعیاں دا او طنزیہ پہا۔ کرامات والا وین، عزت داراں، آہدی ہے سید آہدے اڳلا درد سݨا، جیڑھا حلقے دا ماتمی نوکراں وی رہن، نوکراں، حسین دی دھی رسیاں دے ہتھاں تے بابے دا سر چہرے دے سامݨے کیتا ہے، آہدی ہے او میرا جنت دا سردار بابا، او میرا کہیں نوں کجھ نہ آکھݨ آلا بابا۔ بابا دھی نوں جواب ݙے، جاگیر بھراواں دی ہووے، ڈھیر ماݨ کیکوں ہوندا ہے؟ حسین آہدن بھیݨاں نوں ہوندا ہے۔ آہدی ہے بابا تائیں ودی روندی آں علی اکبر دے، او جاگیر دے وچ مینوں شمر تماچے مارے، میں تیری لاش، سر دا ماتم، چنوں ہتھ لایا او میرے زخمی۔ یا حسین۔ اے کربلا ہے، نوکراں۔ آ ڳئی ہے شام دی تھکی مکاݨ جھلݨ۔ نوکراں، نوکراں، ماتمیاں دے چہرے ویکھ۔ یتیم بھتریجی دی مکاݨ جھلݨ شام وچوں آئی ٻیٹھی ہے۔ کرن ݙیݨ، عزت دارو، حسین آہدن معصومہ، میری دھی توں لحظے دی مہمان ہے، کوئی ہور درد یاد آئی تاں سݨا۔ آہدی ہے بابا، جیڑھے یاد آئن سݨائن، باقی میݙے گواہاں توں پچھ لے۔ او جیڑھا معصومہ دا ماتمی ہے، غریب سڄے کھٻے ݙٹھا ہے، سید آہدے کوݨ ہن گواہ؟ آہدی ہے بابا، سڄے کھٻے نہ ݙیکھ، رخسار گواہ ہن دھی تیری دے جیڑھے شامیاں زلا۔ میں کمائے پہلے دور لاہے۔ یا حسین! ہݨ کر ماتم جیویں دل لئی۔ اس مہینے دے بعد حسین دی دھی دے ہتھ چھٹ ڳئے۔ فضہ دی سجاد بھیݨ دنیا توں ٹر ڳئی۔ نوکراں، نوکراں، درجات بلند ہوئے۔ چاچا خادم حسین شاہ، چک ٹھڈی والے سلطان الذاکرین، او فرمیندے آئن، پوری ہک دیہاڑ سجاد بھیݨ دا جنازہ رکھ کے ٻیٹھا رہیا۔ آہدے متاں کوئی شامی میری بھیݨ دا جنازہ پڑھݨا نہ ہووے۔ جݙاں کوئی نہیں آیا، جنازہ چایا ہے، آخری ویݨ، ہتھ چاؤ جیڑھا حسین دی دھی دا ماتمی ہے۔ ݙوہیں ہتھ چاؤ، توڑ تے چاؤ، رکھو سر تے۔ میں سید نال وعدہ، سر دا یا چہرے دا ماتم، جینوں غریب دی دھی دا زخمی سر تے چہرہ یاد ہے۔ عزت داراں، کلیاں دے ہتھاں تے بھیݨ دا جنازہ چا کے ٹریا ہے۔ دوڑ تاں کتے آئیاں نا، ارجن بیمار رج کے وڄ ڳئی ہے۔ تے کیڑھی شے چائی ودا ہے؟ غریب رو کے آہدا ہے، قید وچ بھرا نوں ہے بے آس کر ڳئے۔ بے وطن ہاں میں تے میری بھیݨ مر ڳئی۔ لایو جنازہ، غریب دی دھی دا جنازہ۔ وطن ہاں میں تے میری بھیݨ مر ڳئی ہے۔ قید وچ بھرا نوں ہے۔ آ جنازہ آ ڳیا سیݨ دا۔ تے میری بھیݨ مر ڳئی ہے، قید وچ بھرا نوں ہے، کر ڳئی۔ بے وطن ہاں میں تے میری بھیݨ مر ڳئی ہے، قید وچ بھرا بے آس کر ڳئے۔ بے وطن ہاں میں تے میری بھیݨ مر ڳئی۔ سر تے ہتھ سارے۔ جنہاں ڳلیاں تائیں روݨے، جیڑھا معصومہ دا ماتمی ہتھ سر تے رکھو، توڑ تائیں سر دا ماتم۔ عزت دارو، ڄاݨدے ہو، اے اپݨے حصے دا پاݨی پیندی کوئے نائی۔ بھرا دیاں گرم زنجیراں تے آ سٹیندی آئی۔ سجاد دا روندا تائیں اے خیال ہن میرے نپ ڳئے۔ کیا کریساں ہݨ جے زنجیر تپ ڳئے۔ سجاد دا پاݨی پاوݨ توڑ تائیں سر تے ہتھ رکھو، سارے ماتم کرو، سارے جیڑھے ماتمی آ حسین دی دھی دے۔ عزت دارو، آ کے سجاد مسافراں آلے قبرستان بھیݨ دفنائی ہے، تونسے آلے بھیݨ دفنا کے انج ولیا ہے، جیویں اجڑے باغ دا مالی ولدا ہے۔ قبرستان دا پہرے دار اڳوں تے آئے، آہدا او بیمار، رات کیوں ودھ ڳئی آئی؟ تے کیڑھی شے چائی ودا ہے؟ سجاد خاک تے جھݨ پئے نا، رو